زاناں کہ تنگ انت زامران، 18می بار، نبشتہ کار اسلم تگرانی۔ آزمان لائق سیل ءُ زمین سوادیگ ات، گرماگی بہار میچیں ترمپاں ڈن ءُ ڈگار بانور کتگ اتنت۔ ہر جاہ کہ تو چم شانک داتین انت، آپ ات۔ گاڑی ءِ پلگاں آپ لگتگ ات۔ جلاوطن مسنگ کنان ات۔ دست ءِ راست ءَ بلاہیں ربدی پدر ات۔ اے ربد چیئرمین عبدالرحمن ءِ نامداریں ڈگار پل بوتگ ات۔ روچ ءِ مروچی ءَ گیشتریں بہرے سلامت ات۔ اے ڈگار مروچاں دوست محمد صاحبداد ءِ نامداریں اوبادگاں ہدامرزی حاجی یعقوب، ہدامرزی حاجی خیر محمد ءُ حاجی رحمت اللہ ءِ زر گپت انت۔ درائیں جوئی گوں شیپ ہمے ڈگار ءَ مان اتنت۔ انچوش گوشنت کہ اے ڈگار ءَ 900 من مندی گلہ کتگ۔ اشر ءُ آواز کتگ ءُ کہیر بنا چگردی اشکراں پاچنانی ونگ گوں گٹگاں سجیگ کتگ انت۔ کائیگرانی درکگاں جوانانی مشگ ءَ دراہیں دمگ سرا زرتگ۔ شوانگ ءُ شپانکاں داں ماہے ءَ پلار چارینتگ انت، وتی رمگ وانڈا کتگ انت۔ لیڑہاں دان ہم تنگ کتگ انت، میتگ ءَ برتگ انت۔ داں سال ءَ آیانی توشگ بوتگ انت۔ اولی گاڑی ءِ پد ات کہ کشکی یلہ کتگ ات ءُ ڈناں جنان ءُ پروشان دیم پہ روبرکتی پلو ءَ روان ات۔ برزیں ڈن ءَ ما ایر کپتیں، سمبلان ءِ کور آپ چہ دیر ءَ لاڈ وران چو مستیں لیڑہ ءَ گج ءُ کپ ءَ پیداک ات۔ ما کور ءِ سرا رستیں۔ لیویز ءِ چین ءِ تمبواں گاڑی ءَ داشتگ ات۔ دنیا ءُ جہان ءِ زمباد ہمدا کور ءِ اے دست ءُ آ دست ءَ گٹ اتنت۔ شے احمد ءِ شے نعمت اللہ کہ لیویز ءِ سپاہیگ ءُ نیوانو ءِ جاہمنندے ات، مئے نزیکیں وارثے۔ چک ءُ چوریگی کڈا برتنت۔ یک سپاہیگے ءَ ڈرمب ءِ تہا کہ دوئیں دپی پچ اتنت، آسی پہ کچک رزوائی روک کتگ ات، چاہ ءِ گرادگ ءَ دزگٹ ات۔ ہمدا لہتے امینے ککڑ ترگا ات ءُ یک دیمے لہتے ببری برتگیں دار اتنت۔ من دیم گوں شے احمد ءَ کت کہ اے ببری دار ءُ اے امینے منی ڈگارے نہ انت۔ نصیر احمد اسپیتیں گری ءَ جتکی کونری تسبیح دست ءَ ات۔ کور لاڑ ات۔ درستیں چک گونڈو کور ءِ ندارگ ءَ چہ تمبو ءَ ڈن در اتکگ اتنت۔ زالبول چہ دری بازیں مردمانی سوب ءَ چہ کڈ ءَ در نہ کپتنت۔ کور ءِ کش ءَ من ڈوکے ایر کت۔ زنڈیں دمانی ءَ پد آپ جہلتر ءَ روان ات۔ سرداپ ءِ کروچ ءِ ساہگ آپ ات کہ پہ مسافراں نوانیں ساہگے ات۔ اے کور ءِ سر مومیچ ءُ سرزے ءُ اتی ءُ کوگور ءَ بگر داں شرپدین کلگ ءُ بان سرا تاں درستیں کورانی آپ کنردان ءِ کنڈگ ءِ پشت ءَ کنردان گورم ءِ سربر ءَ ہور بنت۔ پہ سمبلان ءَ جہلاد بنت۔ کور ءِ آپ مومیچ ءِ بو ءَ ات۔ ہما مومیچ کہ تمردیں حاجی شیر ءُ بلوچین ءُ نترسیں واجہ منشی محمد ءِ ہلک انت۔ سال در 961 ءَ چہ بمپشت ءَ ترکی دزمالانی کاروانے کہ آئی ءِ سروک حاجی شیر جان ات۔ آ زمانگ ءَ دزمالانی ہرید باز بیت ءُ چہ سرکار ءِ نیمگ ءَ دزمال بہا برید مکن کنگ بیت۔ اے کاروان وتی دزمالاں پروم ءُ پنجگور ءَ برگ ءَ بنت۔ مکران ملیشیا بی آر پی ءِ سپاہیگ کہ آیانی سروک رانا بشیر دلیریں ءُ پزوریں پنجابی بیت کہ آئی ءِ دست ءِ راست غلام جان ولد ابابکر بیت۔ آ شمسرا حاجی شیر جان ءِ اشتراں گرنت ءُ حاجی ءَ بندیگ کننت۔ غلام جان وس کنت، بلے رانا وتی رگا روت۔ گڈسرا حاجی رستم نامیں مردے کہ جہلی مومیچ ءَ کاشی ءَ نندوک بیت۔ حاجی رستم بلوچی زبان ءِ نامی ئیں شاعر جاسم دوست ءِ عاریفیں کماش انت۔ غلام جان حاجی ءَ سر ءُ سوج کنت، من کاروان ءَ جل ءُ مجل کناں، دیم پہ جورکان ءَ کہ واجہ نوازان ءِ ہلک انت۔ شمسرا کاراں ءُ شما سنگراں بگریت۔ آ وہد ءَ ماں جہل زامران ءَ دو توپک بنت۔ یکے ملک میرزا ءِ گورا بیت، بلے ملک میرزا ءِ توپک لوگ ءَ نہ بیت۔ دومی جورکان ءَ میر ابراہیم اردین ءَ۔ اے لشکر ءَ نوانو، کلدر، ناگوان کلگ ءُ درپکان ءِ مردم ہوار بنت۔ میر عباس ءُ میر محمد کریم درازئی ءَ لشکر ءِ سروکی گون بیت۔ آ کاروان ءَ ہکل انت۔ توپک ءَ سک دئینت۔ رانا گوشیت، من شمارا حاجی شیر جان ءَ دیاں، بلے مالاں نہ دیاں۔ کور ءِ آپ کم تران ات، ما چاہ وارت ءُ جلاوطن ءَ جماز بوتیں۔ علت ءِ بلا سمبلان ءِ کور ما پشتی کت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔